السلام علیکم سنگتاں، شوا بڑے دراہے جوڑے، ہیر کل ہیر مہر۔ ما مرشی آختوں بیدارا۔ زیدن ایدا ہورا، بلکہ زی ہور نیا، پہری ہورا۔ اور ہورش رندا کستیں، بلکہ ہورش پیشا چی گیتلو آ، مژاٹو آ۔ اور ہورا کی پدا چی کدا کہ ہورا کی گڑتا، گڑدگ باز خراب بیتا، کچڑ بیتا۔ ہمیں قصہ مرشی کستیں ماہلیا روش درکتا۔ روش درکوش رندا کستیں موسم باز زبردستیں۔ نہ سارتی نہ گہریں۔ موسم زبردستیں۔ دیر دیر آیا مژاٹو ہستیں۔ باز دیر دیر آیا۔ گیشترا موسم بالکل صاف ہیں۔ درشکیں سرا تریڑ کتھی ہیں۔ ہر گے درشکے ہر کستے تا لوڑے دے گڑ کستیں۔ ہما تریڑ آف کستیں جہلا رشویں۔ موسم باز زبردستیں۔ اور بیدارا کستیں ترغ جزغ موسم کستیں ہمیش ہیں۔ اگر کسے ترغا باڑا ہیں، گڑ نی بیا موسم تری مردم۔ گندم سرا، لوسن سرا، دومی فصل سرا کستیں بالکل تریڑ آف دیر دیر گیا ظاہر ہیں، پدر ہیں۔ گوشے کہ ہوریا گڑتا، آنگے دے ہورا گڑتا، ہورا آف داں کداں ہستیں۔ آ کہ دگاں بیدار پہلیں یار، ٹیپل شہر ہیں، اودا کستیں کچڑ تمام باز ہیں۔ اور میں خیال ہیں فی الحال کستیں ٹیپل روغ مد نہیں۔ پرچے کہ مردم اگر شدا تو گڑا ضرور گپو بھی، لیغار بھی، خراب بھی۔ من دوشیں کہ دو سر شہرندا کستیں دگ وغیرہ ٹیپل ہے صاف بھی، گڑ مردم شہرا برو، گڑ مردم جز ترے کنت سنگتے گندی۔ گڑ قصہ ہمیشہ سنگتاں مانی بیدار آئٹم آ، ہمشہ ترنا ماروں ایدا، گندگ درشکاں داراں فصلاں، ہمیں حالاں۔ اے روش درکتی، اے ٹی ٹی ہراں، ہمیں قصہ میں فصلاں مرگاں۔ گڑا ہمشیں، اگر کسے کہے بسم اللہ بیائے، شور ترنو، شور ٹیلار وندو، شور دیواراں ترنو، شور واہیں کڑاں ترنو۔ ایشے ما ادا دیتا کہ کوٹا مردماں یا کوہ مردماں، اودا کستے روش روشا ڈیوار آف کستیں جہلا رویں کہ ہما کہ بوراں ہشک بیگاں، کاریزاں ہشک بیگاں نہ رواں۔ تو ہمودی مردم کستے ہر وقت ہمیں دعا لوٹاں کہ یا اللہ ہور گواریں یا بورے رشی برف باری بھی، تاکہ ہمیں ڈیوار آف برزا بیا گڑ پدا کستیں فصل بھی آبادی بھی۔ ایدا چونکہ میں ڈیواریں آبادی کستیں، ایدی ڈیواریں آبادی کستیں، واہیں ذریعہ بیگیں، شاخیں ذریعہ بیگیں، تو اے مردان کستیں، اے ہور کستیں تنگ کنگیں، دگ بند بیگیں، پدا کستیں ہمیں فصلاں بلکہ چی نقصان دے بیگیں۔ ہشکی فصلاں آ تو فائدہ ہیں، آ کہ فصل سیر آفاں، آہیں واسطہ کستیں اے نقصان دہ ہیں۔ تو ہدیں ایدی مردم شاں کہ یا اللہ ودی ہورا دار، کہ میں فصل کستیں خراب بیاں۔ اور دومی قصہ ایش کہ ایدی کہ مردم آہاں گیشتریں کاروبار کستیں، یا زندگی ءِ گزران کستیں مالیں ساہداریں سرا بیگیں۔ ہمیں مال ساہدار ہور کہ گواراں گڑا اے مال ساہدار کستیں باز ڈکھیا بیاں، ہور وجہ کستیں یا ہندا بستی بیاں تا ہندا کستیں کچڑ بھی، اودا کستیں مال ساہدار ڈکھیا بیاں، مال لاغر بیاں۔ لاندا میں مال دے لاغر بیاں تو گڑا ظاہر ہیں آہیں ریٹ گھٹ بیرو۔ ہمیں ہستے ہر وقت ایدی مردم کستیں ہمیں دعا لوٹاں کہ یا اللہ تا ایدا کستیں ہور گھٹ گواریں۔ یک زمانہ ہستا کہ ایدی مردم ہوریں واسطہ دعا لوٹتا۔ شعر دے یکی ہستیں کہ اللہ ہیرکی ہوراں دے پر کھاں اٹھاں شیریناں۔ تو اید ہما دور ءَ کہ ہما دور ءَ کستیں واہ وغیرہ نیستا۔ مردم دعا لوٹتا کہ یا اللہ ہوراں گوار۔ پرچے کہ ہما دور ءَ کستیں نہری سسٹم نیستا اور آبادی کستیں ہمیں ہوریں سرا بیتا۔ مردماں کستیں بنو بستتا، بنو وٹا کستیں آف جکت، ہما جکت آفش کستیں پا ضرورت سرے یا دومی ہمیں رنگی فصلے کستیں مردماں کشت ہوئی زندگی ءِ گزران کت۔ اور دومی ہما کہ میدانی علاقہ تھا ہمودا کستیں گومازے یا دومی ہمیں رنگی ریم رست تھا کہ مردماں مالاں چڑھتا، جید کستیں ہوریں وجہ اش کستیں آباد بیتا۔ تو ہمیں قصہ یا فرق کوہ ہے اور ایدی ڈیارے ہمیں دے ہستیں۔ اور دومی ٹوک ایش کہ مرشی دورا کہ ہور گوارگیں، ایدی ناڑی ڈیار کہ ہستیں، گڑا اے اشی آف کستیں ہما برز جکھی، یعنی کہ جہلا ڈیار شیرا باز گھٹ رو۔ ہمیں ہستے تا گندا کہ ناڑی ہر چیز ڈیار ہستاں، آہیں گیشتریں ہندے کستیں ترا جر نہ ملی، یعنی ہرچی ہور گواراں یا سیلاب کہ کایاں، ہما آف برزا، برز برزا ای کستیں شن گوات زیری بارت، لیکن اے باز کستیں جہلا جر لاف کستیں نہ رواں۔ انگریزی گوشتی واٹر ٹیبل، ہمیں واٹر ٹیبل کستیں جہلا نہ روت۔ ہدیں کہ ہستیں مئے گورا کستیں جر ءِ آف نہ ایں، یعنی کہ ادا بور وغیرہ ماناغ ءِ چانس تمام گھٹاں، کمناں۔ تو کوہاں کہ ہور گواری گڑا ہما آف کہ استیں ڈیار ءِ شیر ءَ رو، جہلا جر ءَ رو، واٹر ٹیبل کستیں ہما کستیں برز ءَ کیت۔ ہمے واسطہ کستیں اودا کستیں ہور گوارگ ءِ بازیں فائدہ استاں۔ اور دومی یک وجہ اے دے استیں کہ ایدی مخلوق چونکہ من یاد کیت کہ 2010، بلکہ 2010 ءَ چی سال پیشا مارا یاد ایں کہ کسائیں گنڈ گنڈیں یا کسان کسائیں سیلاب آختہ۔ آنی اش رندا مسلسل 2010 سیلاب آختہ، 2012 سیلاب آختہ، 13 دے کمیں سیلاب آختہ۔ ہمے رنگا نی 2022 سیلاب آختہ، تمام باز مزائیں۔ تو اے سیلاب آئیں دے انسان ءِ زندگی سرا یک مزائیں اثرے کتا۔ ہمے واسطہ دے دی مردم گوشاں کہ یا اللہ، ہوراں گھٹ گوار، پرچے کہ ایشاں انسان باز متاثر بیتا اور ایشانی یک نفسیات سرا دے یک مزائیں اثرے کتا۔ تو ما اے ٹائما ترغوں ڈیرہ مراد علاقہ ءَ، بیدار گوشنتی۔ باز سرسبزیں علاقہ اے اور ایشی ءِ کستیں سبزی ءِ وجہ کستیں پٹ فیڈر کینال اے۔ پٹ فیڈر کینال ءَ اگر ما گندوں تہ سیلاب وجہ اش کستیں اید باز متاثر بیتا۔ ہمے ہما رنگا ایشی آف نیاغیں چونکہ شروع شروع ہم پیداگا۔ ایشی ءِ سبب اے دے استیں کہ ادا ایشی ءِ کھاٹی جونی ءَ نویگیں۔ ایشی ءَ ہما کہ کڑ انت آں دے خاص جونی ءَ نہ بندیتگاں، پرچے کہ سیلاب ءَ اے کڑ کستیں بورینتگاں۔ بس فارمیلٹی گزاریں۔ نصیر آباد یک تئی زرعی یک علاقہ اے، ایشی ءَ گرین بیلٹ دے گوشاں۔ باید ایں ایشی ءِ جوائیں رنگے ءَ کستیں یک مرمتے بی، تاکہ ایدی عوام، ایدی مردم کستیں ایشی ءَ فائدہ زیراں اور آسودہ بیاں، خوشحال بیاں۔ تو سنگتاں مرشی قصہ ہمیشاں، اجازت دے، اللہ حافظ۔